هذا منو قطينا؟ الدليل ذولا ما خلوا شيء ما. بسم الله الرحمن الرحيم. شبيك شبيك، المارد سالم بين يديك. انت المارد اللي يسلفون عنك في القصص اول؟ ايه، اخلص علي، ايش تبي؟ الطلب الاول، ابي سيارة ضخمة. مجاب، وهاي بنتي. بنت لي. الطلب الثاني، ابي بيت كبير، قصر. امرك مجاب، وهذا مفتاح القصر. الله، صار عندي بنتلي وقصر، بس مو معقول اقعد كذا بدون وظيفة، ابغى لي وظيفة. لو الاقي وظيفة لنفسي كان شايفني نايم في الفانوس. الله يلعن ابو الحظ، حتى بالخيال ما في وظيفة. انقلع انقلع، بنام، انقلع.